السلام الدراري، نتمنى تكونوا بخير. في هذا الفيديو هذا غادي نهضروا على لا ديريفابيليتي ديال لا فونكسيون ريسيبروك ديال اون فونكسيون اف. هنايا سوا اف لا فونكسيون numérique définie sur R par f de x égale 2x3 plus x plus 1. Étudier la monotonie de f sur R, c'est la première question. La deuxième question montre que f de x égale à 0 admet une solution unique bêta et bêta entre moins 1 et 0. هنايا باش كتفكركم هادي قالك اف دو اكس، هاد ليكواسيون هادي قالك مونطري ادمي اون سوليسيون اونيك، خاصها تكون حل واحد. اي بيتا عطاوه لك تونكادريه ما بين موان 1 و 0. غادي نستعملو الريزولتا ديال التيوريم دي فالور انترميديير. مونطري كو اف اي بيجيكتيف دو ار فير ار. هنايا في لا كاتريام كيسيون قالك لا ديريفابيليتي دو اف موان 1 de x sur r. Nous allons étudier la dérivabilité et nous allons conclure par f-1 prime dial 0. Commençons tout d'abord par la première question. Étudier la monotonie de f sur r. Étudier la monotonie de f sur r, نشوفوها واش croissant ou la décroissant. غادي نحسبوا لا ديريفي. هنايا عندنا f de x est dérivable sur r. علاش؟ حيت فونكسيون بولينوميال. عندنا quel que soit x appartient à r، نحسبوا لا ديريفي f' de x هي 6x au carré plus 1. هنايا من كتكون لا ديريفي المهم k avec une constante fois xn، من تنبغيو نديريفيو une constante fois x à la puissance n. هاد لا كونستانت كتخرج من لا ديريفي لانها لينيير، كتبقى هنايا xn بريم، وهادي راه هي k fois n xn moins 1. غادي نابليكيو هاد الفورمول هادي هنايا، هي 2 fois x3 prime اللي هي 2 fois 3x carré اللي هي 6x carré. Tout d'abord بعدا واحد القضيه 2x3 plus x plus 1 لا ديريفي راها لينيير، هي لا ديريفي ديال هادي زائد لا ديريفي ديال هادي زائد لا ديريفي ديال هادي، وهادي هي 6x carré. لا ديريفي ديال x راه هي 1، وكتعرفوا لا ديريفي ديال كونستانت راها 0. f' ديال x كتساوي 6x carré plus 1، هذه supérieure à 1 لأن هذه راها supérieure à 0. Donc f' de x راها supérieure à 1 ou supérieure strictement à 0, et par conséquent f est strictement croissant sur R. La deuxième question, Gallic montrer que l'équation f de x égale à 0 admet une solution bêta avec bêta mais bien moins 1 et 0, ou Gallic une solution unique. Pardon. Gallic montrer que l'équation f de x est égale à 0 admet une solution unique bêta avec bêta ما بين moins 1 et 0. هنايا نخدمو théorème des accroissements finis، théorème des valeurs intermédiaires، ماشي théorème mais الريزولتا ديال التيوريم. كاين داك التيوريم اللي تيقول التيوريم اللي تيقول لك si f est contenu sur AP pour toute gamma ما بين f de A et f de B, il existe واحد set بين A و B tel que f de C est égal à gamma. مي هذا حنايا اللي تنخدمو فيه البرودوي ديال مثلا ديال f ديال هذه مضروبه في هذه في ليماج ديال 0 انفيريور ا 0، هذاك راها ها ريزولتا كاين تحت التيوريم. المهم ما عليناش، غادي نستعملوه. شنو هما لي كونديسيون ديال الريزولتا ديال التيوريم دي زاكرواسيون فيني؟ قال لك خاص تكون اف
est continu sur R. هذه راه مهمة ضروري الكونتينويتي راها كونديسيون برينسيبال. قالك f est continu sur R غادي نحسبو f moins 1. Je rappelle la fonction f de x راها هي 3 pardon je pense 2x3 plus x plus 1. عندنا f moins 1 هي moins 2 و f de 0 هي 1. عندنا f de 0 fois f ديال moins 1 inférieur à 0. Négative. Donc d'après le théorème des valeurs intermédiaires, il existe bêta appartient le moins 1, 0, tel que f bêta est égal à 0. هنايا راه ما ساليتش راه بينت غير ليكزيستونس il existe bêta. Mais حنايا راه خصنا نبينو l'existence plus l'unicité. خاص يكون هاد بيتا unique. هنايا la première question l'existence. دابا l'unicité. عندنا d'après la première question f est strictement croissante. F est strictement croissante sur R. Mais qu'est-ce qu'on la fonction strictement monotone? Alors, bêta est unique. عندنا هنايا الريزولتا ديال لي تيوريم دي فالور انترميديير تيعطينا غير ليكزيستونس مي ما تيعطيناش لونيسيتي. لونيسيتي شنو كتعطينا؟ هي تتعطيها لينا لا ستريكت مونوتوني. ولا نقدروا نجاوبوا بطريقه اخرى. قلنا f est continu sur R ou f est strictement monotone sur R, alors f est bijectif de R vers f de R, lié à R. Puisque 0, عندنا 0 عندنا f غادا من R ل R. شنو كتعني f bijectif? Quel que soit y appartient à R, لهنايا il existe un unique x appartient à R tel que f de x égale à y. Puisque 0 appartient à R, alors il existe un unique bêta appartient à R tel que f de bêta est égal à 0. هنايا بيتا لقيتو في R وباش نلقاه ما بين moins 1 و 0 غادي نحسب f de moins 1 fois f de 0 وغادي نلقاها négative يعني بيتا راه ما بين moins 1 et 0. La question suivante, montrer que f est bijective. Montrer que f est bijectif de R vers R. La fonction f de x définie par 3x carré plus 3x cube plus x plus 1. Pardon, on est 2. Je m'excuse. عندنا داك الريزولطا في الكور اللي تيقول لك rappel إلا كانت f continue plus strictement monotone continue sur i راه f كتكون bijectif de i vers f de i. من كيكونوا هاد لي دو كونديسيون لا كونتينيتي سور اي ولا ستريكت مونوتوني راه اف بيجيكتيف دو اي فير اف دو اي. غنشوفوا هاد لي كونديسيون هنايا عندنا اف اي كونتينيو سور ار علاش حيت فونكسيون بولينوميال ولا بولينوم. عندنا d'après la première question f est strictement croissante. La condition strictement monotone, il y a strictement croissante ou la décroissante. F est strictement croissante sur R.
Donc f est bijectif de R vers f de R. وعندنا f de R راه هي f ديال موان لانفيني بلس لانفيني اللي هي f اللي هي ليميت ديال x موان لانفيني f de x اللي هي موان لانفيني بلس لانفيني اللي هي R. الليميت اون موان لانفيني ديال f هنايا عندنا بولينوم كنشوفو الليميت ديال هذا. Lorsque x tend vers moins l'infini, هذا tend vers moins l'infini. Lorsque x tend vers plus l'infini, راه هذا لو تيرم هذا تنشوفو لو تيرم دو بلو هو بويسونس ديال لا بويسونس الكبيره تنشوفو هو فين كيمشي. قال لك f est bijectif de R vers f de R. هنايا لا دوزيام كيسيون قال لك étudier la dérivabilité de f-1 de x. قلنا من كتكون لا فونكسيون f est dérivable d'après le cours. المهم ندير واحد الرابيل هكذا. Je vais rappeler d'abord le résultat اللي غادي نستعمل. قال لك من كتكون f dérivable sur i plus strictement monotone sur i, ou quel que soit x appartient à i, عندنا f' de x différent de 0, alors هذا شنو كيعطينا f-1 est dérivable sur f de i. هنايا f راه défini sur i. f كتمشي من i ل f de i. ولكن f-1 لا فونكسيون ريسيبروك الداله العكسيه راه كتمشي من هذا كدير الديبار من f de i وكتوصل اتيري دون i. وهاد لي كونديسيون عندنا فيريفيين ديجا فيريفيي. دونك f est dérivable sur R. علاش؟ لانها فونكسيون بولينوميال. D'après la première question, elle est strictement croissante sur R. وعندنا quel que soit x appartient à i, شنو هي la dérivée f' de x؟ عندنا f' de x راها 6x carré plus 1. هذا supérieur à 1, supérieur strict à 0. راه ما عمرو ما كيساوي 0. Donc f moins 1 est dérivable sur f de R. وهنايا f de R شنو هي؟ راه هي R. المهم بلا ما نكتب فهمتوا الدراري، نتمنى تكونوا فهمتوا. راه استعملت غير هذا الريزلتا الكور. وقتاش كنعرفوا بان اف موان 1 كنقولوا راه ديريفابل، خاصنا هاد لي كونديسيون هادو. خاص تكون اف اي ديريفابل سور اي و ستريكتومون مونوتون سور اي. ولا عندنا كيلكو سوا اكس ابارتيان اي خاصنا حتى هاد الكونديسيون هادي اف بريم دو اكس ديفيرون زيرو. علاش عندنا هاد لي كونديسيون هادو؟ Si la condition même que ce qu'on dérivable, elle continue. Au continu, mais strictement monotone, elle est bijectif. Donc f-1 existe. Eh bien, c'est dit, elle est kaina. Ou bien, ce qu'on dérivable, parce que tu sais bien la condition est dit f-1 d'l prime de x, la dérivée dira, quel que soit x appartient à f de i. Alors, il y a 1 sur f' ديال f-1 de x. يعني هنايا في الدينوميناتور راه عندنا f'. علاش درنا هاد لا كونديسيون ديال ديفيرون زيرو؟ باش ما تانيوناش هادي، ما تانيوناش لينا في الدينوميناتور. قال لك في لا dernière question calculer f-1' de 0. عندنا d'après la formule de cours عندنا f-1 prime de x. من كتكون bien sûr f-1 dérivable راه هي 1 sur f' ديال f-1
de x ah pardon, non. On est à 1 sur f', f moins 1 de x. يعني هنايا باش نحسب هاد اف نعوض هنايا اكس بزيرو يعني باش نحسب هاد الاكسبرسيون هادي راه خصني اف موان 1 زيرو لان اف بريم راها معروفه عندنا اف دو اكس راه هي 3 باردون ما عرفتش علاش كنكتب 3 عندي هي 2 3 اكس 3 2 اكس على بويسونس 3 بلس اكس بلس 1 لا ديريفي ديال اف بريم دو اكس راه هي 6 fois x carré plus 1 donc هاد f prime ديال f moins 1 0 راه هي 6 fois f moins 1 0 au carré plus 1 دابا خاصني نحسب هاد f moins 1 ديال 0 غنستعملو à votre avis شنو كيبان لكم عندنا دابخي لا دوزيام كيسيون الى بقيت عاقل هذيك اللي استعملنا فيها الريزولتا ديال التيوريم دي زاكرواسيون فيني لقينا بان il existe un unique bêta appartient le moins 1 0 tel que f de bêta كتساوي 0 or f راها بيجيكتيف و f moins 1 existe غادي نكومبوزي f moins 1 هنايا وندير f moins 1 هنايا هنايا f moins 1 دو f دو b راه هي b بحال قلتي تندير f moins 1 مع f بحال ما درت والو كنكومبوزي ب f و تنكومبوزي ب f moins 1 يعني بقيت في بلاصتي دونك بيتا راه هي f moins 1 دو 0 ايوا هادي نعوضها هنايا هي تعطيني 6 بيتا او كاري بلس 1 اللي هي 1 sur bêta carré, pardon, 6 bêta carré plus 1.